اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندي سائره سومرو. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پشاور ۾ ايف سي هيڊ ڪوارٽر تي هڪ ئي وقت ۾ ٽي آپگهاتي حملا، ايف سي جا ٽي اهلڪار شهيد، ٽي اهلڪار ۽ ست شهري زخمي، جوانن جي جوابي ڪارروائي ۾ ٽئي آپگهاتگار بمبار موقعي تي مارجي ويا، سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته مارجي ويل ٽنهي دهشتگردن جي سڃاڻپ ٿي وئي آهي، ٽئي دهشتگرد افغاني هئا، سيڪيورٽي ادارن ڌماڪي جي شروعاتي رپورٽ تيار ڪري ورتي آهي، ڌماڪو ان وقت ٿيو جڏهن ايف سي هيڊڪوارٽر ۾ پريڊ جاري هئي، سي سي پي او پشاور جو چوڻ آهي ته ٽئي آپگهاتي بمبار پيادل آيا هئا، هڪ آپگهاتي بمبار ايف سي هيڊڪوارٽر جي مک گيٽ وٽ پاڻ کي ڌماڪي سان اڏايو، ٻه بمبار ايف سي هيڊڪوارٽر ۾ داخل ٿيا جيڪي جوانن جي فائرنگ ۾ مارجي ويا، حملي وقت فيڊرل ڪانسٽيبلري جا 450 اهلڪار هيڊ ڪوارٽر ۾ موجود هئا. صدر ۽ وزيراعظم پشاور ۾ ايف سي هيڊ ڪوارٽر تي حملي جي مذمت، صدر آصف علي زرداري چيو آهي ته حملو غير ملڪي پٺڀرائي ۾ سرگرم خارجي دهشتگردن جي بزدلاڻي ڪارروائي آهي، ملڪ مان خارجي دهشتگردن جو خاتمو پهرين ترجيح آهي، وزيراعظم شهباز شريف چيو آهي ته ملڪي سالميت تي حملو ڪندڙ دهشتگردن جي ناپاڪ ارادن کي مٽي ۾ ملايو ويندو، حڪومت دهشتگردن جي مڪمل خاتمي لاء پرعزم آهي. وزيراعظم شهباز شريف ملڪي برآمدات تي لاڳو ڪيل ايڪسپورٽ ڊولپمينٽ سرچارج فورم تي ختم ڪرڻ جي هدايت ڪري ڇڏي، 5 سالن جي ايڪسپورٽ ڊولپمينٽ فنڊ جي ٿرڊ پارٽي آڊٽ ڪرائڻ جي به هدايت، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ ملڪي برآمدات ۾ اضافي لاء قائم ڪيل ذيلي ورڪنگ گروپ جي سفارشن تي جائزه اجلاس ٿيو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ايڪسپورٽ ڊولپمينٽ فنڊ ۾ موجوده رقم جي بهتر استعمال لاء خانگي سيڪٽر مان چيئرمين چونڊيو وڃي، موجوده رقم جو استعمال صرف ملڪي برآمدات ۾ اضافي، لاڳاپيل ريسرچ اينڊ ڊولپمينٽ، هنرمندي تربيت ۽ عالمي معيار جي جديد سهولتن لاء ڪيو وڃي. وزيراعظم شهباز شريف سان رٽائر ٿيندڙ chairman joint chiefs of staff committee general Sahir Shamshad Mirza جي الوداعي ملاقات، وزيراعظم جنرل ساحر شمشاد مرزا جي پيشيواراڻا صلاحيتن، ملڪ ۽ قوم لاء ڪيل خدمت جي تعريف ڪئي. جنرل ساحر شمشاد مرزا هٿياربند فوج جو ارڙهون ۽ آخري chairman joints chiefs of staff committee هوندو، جيڪو 27 نومبر 2025 تي پنهنجي ملازمت جو مقرر ڪيل مدو پورو ڪندو. آئين ۾ ستاويهين ترميم سبب جنرل ساحر شمشاد مرزا کان پوء chairman joint chiefs of staff committee نامزد نه ڪيو ويندو. سعودي هٿياربند فوج جي chief of general staff G H Q جو دورو ڪيو. I S P R مطابق سعودي جي chief of general staff Fayyad bin Hamid کي جي ايڇ ڪيو آمد تي گارڊ آف آنر پيش ڪيو ويو. سعودي هٿياربند فوج جي chief of general staff Fayyad bin Hamid field marshal general Asim Munir سان ملاقات به ڪئي. ملاقات ۾ ٻطرفا گڏيل دلچسپي وارن معاملن تي ڳالهيون، اسٽريٽجڪ فوجي تعاون کي وڌيڪ مضبوط بڻائڻ تي زور. پاڪستان پاران ڀارت جي دفاع واري وزير جي چڙ ڏياريندڙ بيان جي مذمت، پرڏيهه کاتي جي ترجمان چيو آهي ته راجناٿ سنگهه جو بيان خطرناڪ ذهنيت جي عڪاسي ڪري ٿو، ڀارتي قيادت چڙ ڏياريندڙ بيانن کان پاسو ڪري. پرڏيهه کاتي جي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان سمورن تڪرارن جو پرامن حل چاهي ٿو، پاڪستان پنهنجي خودمختياري جي دفاع لاء پرعزم آهي. پنجاب ۽ ڪي پي ڪي جي 13 خالي سيٽن تي ننڍي چونڊ ۾ نواز ليگ ميدان ماري ورتو. ننڍي چونڊ ۾ قومي اسيمبلي جي سمورن ڇهه ۽ صوبائي اسيمبلي جي ست مان ڇهن سيٽن تي نواز ليگ اميدوار ڪامياب ٿي ويا. اين اي 18 تي عمر ايوب جي خالي ٿيل سيٽ تي سندس گهر واري شهرناز ڪامياب نه ٿي سگهي، نواز ليگ اميدوار ڪامياب ٿي ويو. تحريڪ انصاف طرفان اليڪشن ڪميشن مٿان نتيجا تبديل ڪرڻ جو الزام، مرڪزي اڳواڻ اسد قيصر چيو آهي ته ٻنهي تڪن تي پي ٽي آء اميدوارن کي 25,000 ووٽن جي برتري حاصل هئي، اليڪشن ڪميشن پاران ويب سائيٽ تي غلط نتيجا جاري ڪرڻ افسوسناڪ آهي، بهتر هو ته اليڪشن ڪرائڻ بدران نوٽيفڪيشن جاري ڪيو وڃي ها. وڏي وزير سيد مراد علي شاهه ڪراچي جي روڊن رستن جي مرمت لاء 25 ارب رپين جي منظوري ڏئي ڇڏي، شهر ۾ فوري طور تي اسٽريٽ لائيٽس لڳائڻ جو به حڪم، وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ ڪراچي جي روڊن رستن جي مرمت بابت اجلاس، صوبائي وزير سيد ناصر حسين شاهه، mayor Karachi Murtaza Wahab, chief secretary Asif Haider Shah سميت ٻين لاڳاپيل عملدارن جي شرڪت، وڏي وزير کي ڪراچي ۾ تباهه ٿيل روڊن رستن بابت تفصيلي بريفنگ. سيد مراد علي شاهه چيو آهي ته برساتن کانپوء ڪراچي جا روڊ رستا تباهه حالي جو شڪار آهن، ميگا پراجيڪٽس جاري آهن، جنهن سبب عارضي طور ٽريفڪ مسئلا پيدا ٿي رهيا آهن، چاهيان ٿو ته شهر اندر ترقياتي ڪمن ۾ تيزي اچي ته جيئن عوام کي وڌيڪ تڪليفن کان بچائي سگهجي. پنجاب جي وزيراعليٰ مريم نواز ننڍي چونڊ ۾ نون ليگ جي ڪاميابي کي ڪارڪردگي جي فتح قرار ڏئي ڇڏيو. وزيراعليٰ پنجاب مريم نواز چيو آهي ته گذريل ڏينهن ننڍي چونڊ نه پر ريفرنڊم هو جيڪو نون ليگ کٽيو آهي. لاهور ۾ اجلاس کي خطاب ڪندي مريم نواز چيو ته اليڪشن صرف بياني سان نه پر ڪارڪردگي سان کٽبو آهي، اليڪشن جو بائيڪاٽ مايوسي جو اظهار ۽ منافقت جو روئڻ پي ٽي آء جي عادت آهي. بخشاپور ڀرسان راڪيٽ لانچر جو گولو ڌماڪي سان ڦاٽي پيو، چار نينگر مارجي ويا، ٻه زخمي، ڳوٺ ڏاتو خان گولو ۾ گولو ڦاٽڻ سبب چار ڌنار نينگر ٿڏي تي مارجي ويا، مارجي ويلن ۾ 16 سالن جو دين محمد گولو، 14 سالن جو برڪت، 12 سالن جو ڪشاوت ۽ ڪالو گولو شامل. شاگرد اڳواڻ غني امان چانڊيو ۽ سرمد ميراڻي خلاف ڪيس ختم ڪرڻ وارين درخواستن تي فيصلو محفوظ، سنڌ هاء ڪورٽ ۾ داخل درخواستن تي ڌار ڌار ٻڌڻي، وڪيل جو چوڻ آهي ته غني امان ۽ سرمد ميراڻي مٿان بي بنياد ۽ ڪوڙا ڪيس داخل ڪيا ويا آهن. خيرپور ۾ بجلي جي تارن مان گهر کي باهه، عورت معصوم ڌيء سميت سڙي فوت ٿي وئي، بي سيڪشن ٿاڻي جي حد ريلوي اسٽيشن ڀرسان بجلي جي شارٽ سرڪٽ سبب گهر کي باهه وڪوڙي وئي، باهه لڳڻ جي نتيجي ۾ مسمات سميرا ۽ سندس چئن ورهين جي ڌيء شريفان سڙي فوت ٿي ويون. ميرپورخاص ۾ گهر مان نوجوان جو گولي لڳل لاش هٿ، ڳوٺ محمد حسن مري ۾ نوجوان احسن مري جو گهر مان گولي لڳل لاش مليو، اسپتال مان وارث بنا پوسٽ مارٽم ڪرائڻ جي لاش کڻي روانا، علائقي ۾ نوجوان کي ملڪيت جي تڪرار تان قتل ڪرڻ جا چوٻول، وارثن واقعي کي آپگهات قرار ڏئي ڇڏيو، پوليس جو چوڻ آهي ته واقعي جي هر رخ کان جاچ ڪئي پئي وڃي. وارهه ۾ تيز رفتار ڪار جي ٽڪر ۾ ٻه پورهيت فوت، لاش رکي ڌرڻو، لاڙڪاڻو روڊ تي حادثي ۾ ڊاٽسن ڊرائيور سڌير ٻرڙو ۽ پورهيت اشرف سولنگي موقعي تي فوت، ڪار ڊرائيور فرار، واقعي خلاف وارث سراپا احتجاج، لاش رکي ڌرڻو. وارثن موجب پورهيت مزدا مان ڀاڄي لاهي رهيا هئا ته حادثو پيش آيو، حادثي جي ذميوار ڪار ڊرائيور کي گرفتار ڪري انصاف ڏياريو وڃي.